بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ اچھو پوٹھواری زبان وچ کمپیوٹر سکھیے پروگرام نا سلسلہ ہے جی، اس نا نام ہے۔ اس نے وچ اساں پوٹھواری زبان وچ کمپیوٹر نے جیہڑے موٹے موٹے چیزاں نے، او سکھاساں۔ اس وچ دساں بھی اساں کمپیوٹر کس طرح استعمال کری سکنے آں۔ اس نے زیادہ چنگے فائدے بھی تھے نا، یعنی اچھے فائدے بھی اس نے تھے نا، نقصان بھی اس نے بہت سارے نے۔ لیکن اساں جیہڑے اس نے فائدے نا، اساں انہاں کولوں، انہاں کی استعمال کرنا تاکہ اساں انہاں نی زندگی جیہڑی ہے، جس مقصد پر بنایا گیا ہے، او ساڑی زندگی آسان ہوئی گچھے جی۔ اس نے ماریوں زیادہ تر چیزاں جیہڑیاں استعمال ہونیاں، اساں استعمال کرنے آں لکھائی پڑھائی دے معاملے چ، او ہونا وے MS آفس، مائیکروسافٹ آفس اس نا نام ہے۔ یعنی دفتری استعمال واسطے جیہڑا کم اساں کرنے آں، مثال طور پر اساں کوئی CV بنانے پے آں، کوئی درخواست پے لکھنے آں جی، کوئی ٹائم ٹیبل بنا رہے آں جی، سکولاں نے کوئی ڈیٹ شیٹ بنا رہے آں، کوئی اکاؤنٹ بنا رہے آں۔ یعنی مثال طور پر کہ جیہڑا بندہ اکاؤنٹنٹ ہے، حساب کتاب کرنا پیا کالج نا، کسے کمپنی نا، اس نے وچ کس طرح او کھاتے بناسی، ہاں جی، کس طرح او تنخواہ بناسی، اے ساریاں چیزاں جیہڑیاں نا، اے ساریاں چیزاں اساں MS آفس نے اندر بہت ساریاں چیزاں، ٹولز ہونے، اپلیکیشن ہونے، جنہاں نے ذریعے اساں سارے کم کرنے آں، اور اس نال بہت سارا کم جیہڑا ساڑا سوکھا ہوئی گیا ہے۔ ٹھیک ہے جی، تے اساں کوشش اے ہوسی بھئی، مختصر جے وقت نے اندر اندر اے ساریاں موٹیاں موٹیاں چیزاں سکھائی جان۔ اور اس تو علاوہ اگر کوئی بندہ اساں گرافک ڈیزائننگ وی کوئی سکھنا چاہنا ہے، بینر شینر بنانے، پینافلیکس ڈیزائن کرنے، ہیں جی، تے لوگو شوگو بنانے، اج کل اس نا رواج زیادہ ہے۔ او بندہ آپوں بنائی سکنا۔ ہن تاں موبائل پر بہت ساریاں اپلیکیشناں آ گئیاں، بس موبائل پر بناؤ تے موبائل پر لائی چھوڑو۔ لیکن اگر اساں کراں نا کہ پروفیشنل جس کی آخنے، اے جیہڑا صحیح کم آلا بندہ ہونا ہے، سکھاندرو نہیں ہونے۔ اے تے جیہڑے موبائل چ اپلیکیشناں ہونیاں، اتھوں بنائی کے لائی چھوڑو، تو اس نا او فائدہ نہیں ہونا جیہڑا اک بندہ پروفیشنل، اک بندے اس متعلق کم جاننا ہونا نا۔ اڈوب فوٹوشاپ، کورل ڈرا ہوئی گیا، اڈوب السٹریٹر ہوئی گیا، ہیں جی۔ اے نویاں نویاں چیزاں جیہڑیاں اساں سکھساں، تے انشاءاللہ مختصر جے وقت نے اندر اندر جیہڑیاں ساری چیزاں انشاءاللہ اساں کور کرنیاں۔ تے اگر تساں اپنے طور پر کوئی چیز سکھنا چاہنے ہو، مثال طور کوئی بندہ آخنا جی اساں کی ایکسل وچ یا MS ورڈ وچ، پاور پوائنٹ وچ، ایکسیس وچ، کسے وی چیز وچ کوئی ساڑی کوئی مسئلہ پریشانی ہے، کوئی چیز سمجھ نہیں آ رہی ہے، ٹھیک ہے جی، او انشاءاللہ اساں اپنی پوٹھواری زبان وچ ساری گلاں تساں سمجھاساں، تے انشاءاللہ کوئی مسئلہ پریشانی نہیں ہون لگا۔ اے تاں تعارف سی، تعارف والی ویڈیو سی، تے انشاءاللہ مزید اگے جیہڑا نا او اساں کرساں، ویڈیو بناساں، جس نے نال ساڑی کی او چیزاں سکھانیاں شروع کرساں۔ تے اگر تساں کی سمجھنے کوئی فائدہ شائدہ ہونا، یعنی کہ بعض بندے ہونے نا، زبان نہیں سمجھ آ رہی جی، اے مسئلہ، تے اے پوٹھواری بندے ساڑے گرائے نے بندے یا جیہڑے سوکھا سمجھنے مارے ہو، اے تساں بہت فائدہ مند ہوسی۔ تے اللہ تعالیٰ تساں کی اپنے امان چ رکھے۔ اے انشاءاللہ کم شروع کرنے آں جی۔